السلام علیکم، من نور بخش داد بلوچ، شمارا وتی یوٹیوب چینل ءَ وش اتک کنیں۔ گلیں چاروکاں، اے ویڈیو شمارا امید کنیں زیادہ دوست بی۔ اے ویڈیو توکا ما ڈسکس کنیں کہ اسکواڈ گیم دو قسم ءَ، مطلب، مئے دیما انو گندگ بوگا ایں، جو امپورٹنٹ ایشی ءِ مطلب قسم ءَ۔ اور مرچی ما ہمے ویڈیو توکا گپ جنیں کہ یکے استیں ریئل اسکواڈ گیم کورین اور دومی مسٹر بیسٹ ایں۔ مسٹر بیسٹ ءِ بارہ بھی گپ جناں اور ریئل ءِ بارہ بھی گپ جناں۔ ایشی ءَ چہ پیسر ما شمارا دستبندی کناں، اگر شما تنیگہ منی چینل سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنے اور نوٹیفیکیشن بھی آن بکنے۔ مرچی اے گپا بھی ما سمجھاں اے ویڈیو توکا کہ یک مردمے یک کارے کنگ بلوٹی، آئی جذبہ فل بہ باں کہ بھی ما اے کارا لازم کنیں، ہر لحاظا کنتے۔ اے چیزا ہرچ مردم زان، بلے گپ ایشیں کہ ما ہمے چیزے بارہ نہ سوچاں کہ بھی ما چون کنن۔ نوں مسٹر بیسٹ یک امریکن یوٹیوبرے، سکیں کامیابیں مردمے اور آ چیریٹی بھی دنتے مردمانا۔ اصل نام ہے جمی۔ تو مسٹر بیسٹ یوٹیوب چینل ءِ نام ءِ توکا یوٹیوب ءَ موجود ایں۔ اور ما رواں وتی ویڈیو ءِ مطلب کمپیریزن ءَ۔ تو دوستاں، چہ ساری من شمارا اسکواڈ گیم ءِ بارہ گوشیں کہ اسکواڈ گیم مطلب کئے اور کدی۔ اسکواڈ گیم جنوبی کوریا ءِ یک رائٹرے استیں، اوانگ، آئی ءَ 2009 ءَ لکھتا۔ بلے چونکہ آئی ءِ کرا یک پیسہ نہ بوتا کہ مطلب ایشی ءَ ریلیز بکاں، گڑا 2019 ایشی چون کتا، نیٹ فلکس ءِ گوما یک معاہدے کتا کہ بھئی منی اے ڈرامہ ءِ شکل کہ استیں، ایشی ءَ مطلب ما ریلیز بکناں اے گیم ءَ۔ تو اس نیٹ فلکس ءِ گوما ایشی ءِ معاہدہ بوتا اور تقریباً 45 بلین ءِ ایشی ءِ مطلب خرچہ آئیگا بوتا، گڑا ایشی نیٹ فلکس ءَ مطلب اے ذمہ زرتا۔ باقی ریلیز بوتا ستمبر ماہ 2021 ءَ۔ اور نیٹ فلکس ءِ توکا اے مشہور ترین مطلب ایشی ءِ ویوز اتگاں، دوست اول نمبر آتا، مطلب انچو برزا روان بوتا۔ تو ایشی چی وجہ چی مطلب اسکواڈ گیم ءَ دنیا ءِ توکا اکریں اہمیتی بو اور دنیا ءِ مطلب مردم ایشی دیما متوجہ بوتن۔ تو بازیں مردم مطلب وتی کوشش کو کہ ایشی نقل اے آ ہما وتی اندازہ۔ بلے مسٹر بیسٹ ءِ اسکواڈ گیم استیں، آ مطلب ڈرامہ ءِ شکل ءَ نہ، تقریباً 25 منٹ ءِ ویڈیو اے، بلے مطلب یک مردمے اکریں کوششے کتگے، پدا بھی آئی ءَ 3 بلین تقریباً خرچہ آتا۔ آئی ءَ بھی یک موبائل کمپنی گوما مطلب یک انچیں، آئی ءَ نیٹ فلکس ءِ گوما کتا نا، تو مسٹر بیسٹ ءَ بھی یک انچیں موبائل کمپنی گوما انچو مطلب آرز چی کتا، آئی کرا لہتیں زر زرتا، مطلب آئی ذمہ زرتا کہ بھئی تو منی اے ما ویڈیو توکا ہرچی خرچہ کئیت، مطلب 3.5 ملین کی خرچہ آئیگا ایں، تو ایشی واسطہ ظاہریں آرا چی کئیت نا لگیتیں خرچہ۔ تو ہما موبائل کمپنی کہ استیں، مسٹر بیسٹ ءِ گوما معاہدہ کتا کہ مطلب ہرچی کہ اے مطلب تئی ویڈیو توکا ہرچی خرچہ کئیت ما اشاں دیاں۔ تو مرچی باندا یک کارے کنگ ءِ واسطہ خرچہ لازم کئیت، بلے دل لوٹی۔ نوں مطلب مسٹر بیسٹ ءَ ہمے وتی کوشش کو ہمے کار ءِ بارہ کہ مطلب من اے کار ءَ کنیں، مسٹر بیسٹ کامیاب بو۔ تو منی ویڈیو اے بھی مقصد است کہ شما ہرچ کارے کنگ لوٹے لازم آئی گوما مطلب سنسیئر بے کہ ما اے کار ءَ کناں۔ تو اے گیم ءِ بارہ بھی من شمارا گوشیں کہ گیم مطلب چون، اے چونیں چیزے۔ تو اے گیم ءِ توکا 400 مطلب 56 مردم اے گیم ءَ حصہ زوری، ٹھیک ہے۔ اے گیم ءِ پدا پورشن استاں اور اشان انعام بھی ملی۔ مسٹر بیسٹ ءَ 450,000 مطلب چہ ڈالر مطلب اشان انعام دات، ہر کس مطلب اے چیزا کٹی آرا ملنتے مسٹر بیسٹ ءِ ویڈیو تو چی توکا۔ نوں مسٹر بیسٹ آرا بھی زر دے گا، ہما کہ مطلب سیکنڈ پوزیشن آرا بھی 10,000 ڈالر داتے گے۔ ہمے وڑا مسٹر بیسٹ ءِ اے ویڈیو مطلب انوں یک روچے توکا 43 ملین ویوز اتکگاں اے ویڈیو ءَ۔ انو تقریباً مرچی 3 روچ انت تو 74 ملین ویوز اتگاں۔ تو ایشی چہ زانگ بی کہ مطلب یک مردمے کامیاب لوٹی یارا محنت کنگی، اے نہ کہ شما ڈائریکٹ انچو بغیر چی محنتا، مین چیز ہمیش دل بلوٹی کہ میں اے کارا کنیں۔ اگر شما یک کارے کنگ لوٹے، آئی توکا لازم محنت لوٹی، دومی دل لوٹی، مطلب نقصان و فائدہ کے بارہ یک چیز سوچگی نہیں، بلے شما بس کار جند کنگی۔ نو مسٹر بیسٹ توکا اے گیم توکا اول سرا ریڈ اور گرین لائن اچ مطلب، اگر آشی ریڈ، گرین لائن، اے درست مطلب اچھا، اگر آشی ریڈ لائن گڑا اوشتے یک سرگا بھی عربی ختم کنگ بھی، ایلیمینیٹ کنگ بیتے۔ اور یک لائن ہستے، آ لائن ہر کس پاس کن، آئی مطلب اولی راؤنڈ کمپلیٹ کتا۔ دومی ہمیں وڑا مطلب کہ مسٹر بیسٹ مطلب یک ٹیمے ہستے اور آ دگہ سجیں ممبر مطلب اے ٹیم آئینا ہمیں وڑا کار گران کن، صحیح ہے؟ یک پولیا چے وزانے کی آخری آپشن باز انٹرسٹنگ ہے کہ ہمیں میوزیکل چیئر ہے، بلے اصل چیئے توکا اسکوئڈ گیم توکا اے گیم نہیں، آ کورین گیم ہے، امریکن ہے توکا نیست، ہمیشہ تے مسٹر بیسٹ وتی جو آخری مطلب پورشن ہستے گیم ہے، آ میوزیکل چیئر کتا، مطلب شش مردم گڑا پنچ چیئر ہستا، میوزک چلی چلی، ہر ٹائم میوزک بند بھی بس ڈائریکٹ، چی کہتے ہیں، نندگی کرسیانی سرا، کرسیانی سرا ہر کس یکے لازم بچی، شش مردم پنچ کرسیاں۔ تو ہمیں واسطے یک مردم بچی تے، آخری دو مردم بچی تے، گڑا یک چیئر بیتے، پدا بھی میوزک چلگا، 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 میوزک کہ بند بو، لازم نندگا شروع کن، ہر کس نشت، نشت آئی کٹے۔ تو ہمیں وڑا مطلب مسٹر بیسٹ وتی انعام بھی دنتے۔ چیئر ہما مردم اول نمبر ءَ گارا۔ تو امید کنی شمارا اے ویڈیو توکا سرپدی ملتا۔ من اجازت بدے، اللہ حافظ، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملنے۔ اللہ حافظ۔